وفا جي سج کي گرهڻ لڳي آ. چير ڦاڙ بگهڙ ڪري يا شينهن، پر جهنگ جي هر ننڍي وڏي جانور کي خبر هوندي آ. نور علي خان، گولي هلائڻ کان پهرين نشانو صحيح جانور جو وٺجي. ڪٿي تنهنجو غلط نشانو پوري جهنگ کي باهه ۾ وڪوڙي نه ڇڏي. نور علي خان جو نشانو ڪڏهن به غلط ناهي ويو. پوء چاهي اهو اسيمبلي جو فلور هجي يا گهاٽو جهنگ هجي. مون کي پڪ هئي ته هو اسان وٽ نه رهندو. ته پوء آيو ڇو هو باجي؟ جيڪڏهن هن کي هتي رهڻو ئي نه هيو؟ هن جي زندگي جون تارون اسان جي زندگين سان جڙيل هيون انهيء جي لاء پر هاڻي هو انهيء ڳنڍ کي هميشه هميشه جي لاء ڇوڙي ويو آهي. شاهه جي، 5 ڪروڙ ڏيڻ لاء تيار آهيان. سودو برو ناهي موسيٰ خان. ته پوء ڪيان ڊن شاهه جي؟ ڪري ڇڏ. پر ڪروڌ وڏو ٿيو آهي ڇوڪري تي. شڪاري ڪتن وانگر ايم پي اي جي ماڻهن ڳولها ڪئي اٿس. مون کي خبر آهي موسيٰ خان. پر توهاري ڪم ڪرڻ جو جواب ئي ناهي. نه خبر آسمان کي نه زمين کي. جيڪڏهن توهان نه مڃيو ته مان لائيٽ ۾ هٿ ڏئي خودڪشي ڪري ڇڏينديس. ڪري ڇڏي خودڪشي، سٺو اٿس، هڪ دفعو ته مري ويندي نه. هن شاديء کان پوء نه ته هوء روز روز خودڪشي ڪندي. اهو منهنجو نصيب آهي. مان توهان کي دانهن هرگز ڪونه ڏيندس ته مان روز روز خودڪشي پئي ڪيان. تون مون کي سمجهڻ جي ڪوشش ڪر. مان تنهنجي دشمن ناهيان. هو به منهنجو دشمن ناهي. هو منهنجو پيار آهي، منهنجي زندگي آهي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.